الوغ بالنسبة للتمرين اليوم كيتعلق دي نومبر كومبلكس. لو بوت تاعو هو اون ديدوير هاد لي فالور ديال سينوس 5 بي سور 12 et cos de 5 pi sur 12. On a deux points A et B qui ont des affixes successifs. Donc z de A fois la racine de 3 plus i, z de B moins 1 plus i fois la racine de 3. Détermine la forme trigonométrique de z de A et de z de B. 1. Première chose à faire, il y a calculer le modèle de z de B par exemple. Voilà, نبداو بهاد z de A. Donc le module de z de A qui s'appelle la racine ديال la racine de 3 au carré plus 1 au carré. Donc qui s'appelle la racine de 4 اللي هي 2. Donc je factorise par 2 et je divise sur 2. Donc هذه c'est 2 strictement positif. Donc هذا هو الموديل. وهذا c'est cos pi sur 6 plus i sinus p sur 6. Donc هذه la forme trigonométrique de z de A. بالنسبة la forme trigonométrique de z de B. Donc le même module تعطينا 2 facteur. Donc أنا عندي شكون اللي عندي هنا نيجاتيف هو الكوس، يعني غنكون في هذا الكوادرون. دونك نفترض هاد الموا ما عنديش، نفترض عندي 1 بلس اي لا راسين دو 3. دونك اش من اونغل هذاك الا ما كانش الموا، يعني هذاك هو بي سور 3. ايوا شنو غندير انا؟ غندير بي موان بي سور 3، بي موان بي سور 3 بما انني في هذا لو كوادرون. دونك غتعطيني لونغل هو 2 بي سور 3. دونك هذه هي كوس 2 بي سور 3 بلس اي sinus 2pi sur 3. هذه la forme trigonométrique ديال Z2B. قالك calculer Z2B sur 2A puis on déduire la nature du triangle OAB et la mesure de l'angle OA au B. 2. Donc on a Z2B sur Z2A est égal Z2B à moins 1 plus I fois la racine de 3. Allez, la racine de 3 plus I. Donc je multiplie par la quantité conjuguée. Si je multiplie par la quantité conjuguée, تعمل لي في الدينوميناتور. دونك هذا تعطيني هذا او كاري بليس هذا التعبير اللي كيكون مع اي او كاري، يعني واحد هو اللي مع اي. دونك غتعطيني واحد او كاري اللي هو واحد بلس 3 اللي هو 4. هذه اللي في هذه الا ضربتها في المقام ديالها في الكونجوغي عفوا. دونك هذه لا راسين دو 3 بلس اي فوا لا راسين دو 3 موان اي. دونك هذا كتعطينا 4. دونك est égal à moins la racine de 3 plus i plus 3i. دونك هنا تعطينا بلس هذه في هذه تعطينا بلس لا راسين دو 3 لو تو سور 4. دونك هذه مشات مع هذه تعطينا 4 اي سور 4 اللي هي اي. Donc on a trouvé que z de b sur z de a est égal à i. C'est-à-dire يعني راه واحد هنا، هذا راه واحد في i. C'est-à-dire z de a هذا دابا باش نستنتجو طبيعة هذا المثلث. هذه راه z de b على z de a est égal à i، يعني هذه راه بحال قلتي z de b moins z de o.
على زد أ موان زد أو، يعني أو أ كتساوي لنا أو بي. يعني هاد التريونغل شنو غيكون متساوي الساقين ايزوسيل. دونك غيكون هادي او ا بي. بالنسبة للونغل غيكون ريكتونغل في اي، لان هذا بحال قلتي هذا عندك واحد في، وهذا لارغيومون هو بي سور دو ديال اي، لارغيومون ديال اي هي بي سور دو. دونك هاد لا ناتور ديال تريونغل هو ان ريكتونغل ان تريونغل ايزوسيل متساوي ساقين. ريكتونغل هاد ريكتونغل اون او، يعني هاد او ا، هاد الميزور ديال او ا او بي هو بي سور دو. Trois, on considère Z de C qui est un Z de A plus Z de B et le point C qui est à l'affect Z de C. Quelle est la nature du هذا الرباعي هذا او ا سي بي؟ دونك دو لا ميم مانيير كانت عندنا هنا في الاول زد دو بي على زد دو ا، يعني عندنا زد دو بي هي موان زد او، هنا موان زد او، او هي نقطة ذات اللحاق زيرو زيرو. هنا لا ميمشوش، خصك تستنتج من هذه واحد الرباعي. يعني شنو غدير؟ قالك الرباعي او ا سي بي، يعني زد دو سي غتجيب بي لهنايا هي موان زد دو بي، غتولي كتساوي زد دو ا موان زد او، يعني او ا كتساوي بي سي. يعني هذا الربع شنو غيكون؟ عندك متجه او ا كتساوي متجه بي سي، يعني هذا يساجي دان باراليلوغرام متوازي اضلاع. دونك هاد لا ناتور ديال هاد الرباعي او ا سي بي سي ان باراليلوغرام. حدد قياس الزاوية او ا او سي. دونك زد سي غدير زد دو سي، هادي كتكون هنا ادغوات زد دو سي على زد دو ا، زد دو سي موان زد او على زد دو ا موان زد او، يعني غدير زد بغيفمون هي زد دو سي على زد دو ا. هاد زد او هي زيرو زيرو est égal à quoi؟ زد دو سي قلنا هي زد دو ا بلس زد دو بي على زد دو ا est égal زد دو ا sur زد دو ا هي ان بلس زد دو بي sur زد دو ا. زد دو بي بلس زد دو ا هذا حسبناها عطاتنا اي، إلى كتساوي لنا اي، يعني كتساوي لنا واحد زائد اي. شنو هما؟ قالك هاد قياس الزاوية او ا او سي، يعني الموديول ديال هذا هي دو، هنا لا راسين دو دو سور دو بلس لا راسين دو دو سور دو فوا اي، يعني دو. هذه لا فورم تريغونومتريك كوس بي سور كاتر بلس اي سينوس بي سور كاتر. دونك قياس هاد الزاوية هادي او ا او سي هو بي سور كاتر. Puis on déduire هاد l'argument أن l'argument de زد سي كيساوي لنا 5 بي سور 12. دابا
غنستنتجها بيان سور من راك حسبنا زد دو سي على زد دو ا. Donc on a l'argument de Z de C على Z2 على Z2A شحال لقينا كيساوي هو بي سور 4. Donc c'est-à-dire يعني l'argument donc نمشيو بموافقة de P تعطينا argument de Z de C moins arg de Z de A est congru à P sur 4 de P. C'est-à-dire l'argument de Z de C هذه غتجيبها لهنايا est congru à P sur 4 plus l'arg de Z de A حسبناه في الأول في السؤال الأول لقيناه هو P sur 6. صافي دابا غتجمع هادو غتعطيك 5 P sur 12. Donc هذا هو l'arg de Z de C est congru à 5 P sur 12 mode 2P. Puis on déduire la valeur de sinus 5 pi sur 12 et cos 5 pi sur 12. منين غتستنتجو من هادي زد دو سي كيساوي زد دو ا بلس زد دو بي لأن الارغيومون ديال زد دو سي كيساوي لنا 5 بي سور 12 مود دو بي اي زد دو سي هو زد دو ا بلس زد دو بي. on a désolé on a z de c est égal à z de a plus z de b, c'est-à-dire z de c est égal à z de a هو la racine de 3 plus i هذه z de b هي moins 1 plus i fois la racine de 3. نتمنى نكون ما خطأتش. دونك نعزل لا بارتي ريال بوحدها ولا بارتي ايماجينير بوحدها. on calcule le module donc le module غيعطيني نشوف donc غيعطيني هذه la racine de 3 moins 1 au carré plus la racine de 3 plus 1 au carré. Donc كيساوي لنا 3 moins 2 fois la racine de 3 plus 1 هنا 3 plus 2 fois la racine de 3 plus 1. donc مشات هذه مع هذه عطينا 8 racine de 8 اللي هو 2 fois la racine de 2. يعني كيفاش غنستنتج هاد 5 بي كوس 5 بي سور 12 اي سينوس 5 بي سور 12 بعد نكتب هاد زد دو سي سو لا فورم تريغونومتريك والسينوس هو لا بارتي ريال ديال سميتو و لا الكوس هو لا بارتي ريال والسينوس هو لا بارتي ايماجينير.
شحال لقينا هذاك الموديل هو 2 فوا لا راسين دو 2. دونك هنا غنقسم هادي. دونك كتساوي لنا دونك 2 فوا لا راسين دو 2. دونك هاد لا راسين دو 2 نضرب البسط المقام في لا راسين دو 2. دابا غادا تعطيني لا راسين دو 6 موان لا راسين دو 2. هذا تعطيني 4 بلس اي. هنا كذلك جو ملتيبي باغ لا راسين دو 2 في البسط المقام غتعطيني لا راسين دو 6 بلس لا راسين دو 2 بحال 4. بالتالي فكوس 5 بي سور 12 هو هذا لا بارتي ريال كيساوي لا راسين دو 6 موان لا راسين دو 2 سور 4. والسينوس ديال سينوس ديال 5 بي سور 12 هو هذا لا راسين دو 6 بلس لا راسين دو 2 لو تو سور 4. إذا شكرا لكم على المتابعة. نلتقي مع تمارين أخرى. شكرا لكم.